ہنج جیکر شوقی سدھ تھیوے، کہیں ݙینہہ پپلیں توں لہہ تاں سہی۔ توں منگتی ہیں ݙا منگݨ دا سکھ، اوندے پیریں ونڄ کے ڈھہہ تاں سہی۔ ݙیوے جھݨکاں بھانویں جھیڑے لئے، اوندی ڳالھ سحر کوئی سہہ تاں سہی۔ تیݙے درد کوں آپے سمجھ ویسی، توں ہاں دے سیدھ اچ وہہ تاں سہی۔ السلام علیکم، المنظور نیوز چینل دا پروگرام فن اور فنکار ݙیکھݨ والے سارے دوستیں کوں اشفاق سحر دا سلام محبت قبول تھیوے۔ کیا حال ہے سڄݨو؟ خیر خیریت ہے؟ اساں ہک ٻئے پروگرام دے نال ولا حاضر تھی ڳئے سے۔ ساݙے نال اڄ جیڑھے مہمان ہن، او شعر و ادب دی دنیا نال ڳنڈھ ہے انہیں دا۔ میں تہاݙا ٹائم ہمیشہ آہدا رہنداں، کھنے بغیر اپݨے مہمان دے تعارف والے پاسے آنداں۔ ساݙے نال ایں دھرتی دا خوبصورت شاعر، ٻہوں پیارے پیارے گیت لکھݨ والا دوست۔ میں انہاں دے ناں کولوں پہلے اے اگر آکھ ݙیواں جو عمراں دراز ہووی، عمراں دے روڳ لئے نی، غیراں دے آکھے لڳ کے دشمن میݙے کھلائے نی۔ یقیناً تساں سمجھ ڳئے سو، میݙے نال موجود ہن سرائیکی وسوں دے مہان شاعر، خوبصورت شاعر سائیں عبداللطیف فرحت صاحب۔ عبداللطیف فرحت صاحب، اساں تہاکوں المنظور نیوز چینل دے سٹوڈیو فن اور فنکار دے مہمان بݨیو، تہاݙیاں محبتاں ہن، ڈھیر سارا شکریہ ادا کریندے ہیں۔ سائیں، محبتاں، مہربانی، شکریہ، نوازش، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ ٻہوں محبتاں سئیں، تہاݙا ساکوں ٹائم ݙتے ساݙے چینل کوں، تے میں تہاݙا تعارف کرا ݙتے، یقیناً لوک سمجھ ڳئے ہوسن۔ تہاݙا ہک گیت جیڑھا پورے پاکستان دے فنکاریں وی آکھیا، گلوکاریں اپݨا ساݙی سرائیکی فلم وچ وی ٹیلی کاسٹ تھیا ہا، عمراں دراز ہووی، عمراں دے روڳ لئے نی۔ اے تہاݙی ہک پہچاݨ بݨیا ٻہوں۔ ماشاءاللہ، تہاݙی شاعری وی ٻہوں اچھی ہے۔ مشاعریں دے حوالے نال تہاݙا سٹیج the وی ٻہوں ایشو ہے۔ اچھا، اے میکوں ݙسو تساں، تہاکوں کݙݨ پتہ لڳا جو تہاݙے اندر ہک شاعر ہے؟ بھائی جان، میں تقریباً چوتھی، پنجویں پڑھدا ہمی، محسوس تھیندا یار، میں کہیں شے لکھاں، کہیں شے لکھاں، کہیں شے لکھاں۔ پچھے اوں ویلے سادہ دور ہئی، زیادہ تر واراں دا، او نا، واراں سرائیکی، ایندا اے جو کائنا، بالکل، جیڑھے اصناف دا مطلب لوکاں کوں وار لکھدے ہن لوک، وار بے ترتیبی بھائی ڈھکا شکا کے لکھا ݙیوݨا، ٹھیک ہے سئیں۔ میں او لکھݨ شروع کر ݙتی۔ میݙے کوئی دوست ہن، میݙے استاد ہن، اتھوں دے بغلانی دے ماسٹر عبدالعزیز ہنی صاحب، انہیں جہانگیر خان بزدار صاحب، انہیں میکوں آکھیا، یار ایویں ہے تے تیݙے اندروں کجھ ہے، توں اپݨی شاعری سنجیدہ کر۔ میں وت کجھ کتابیں دا مطالعہ کیتا، الحمدللہ تہاݙے سامݨے ہے سئیں۔ واہ، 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 واہ۔ اچھا، اے پچھے ظاہر ہے جیڑھا ہی کم بندہ کوئی سکھݨ لڳدے، اے شاعری وی کوئی اپݨے بندہ اتھوں ماں دے پیٹوں سکھیا تے نہیں آندا رہندا، شاعر بالکل ہوندا پیا رہندے۔ ایں کم کوں سکھݨ واسطے ولا تساں کوئی استاد دو ڳئے، کہیں شاعر دو؟ جی بالکل، مطلب او ویلے جیڑھے نواں نواں لکھدے ہک ڳنڈھ تروپ کریندے سی۔ بالکل۔ او ویلے بندے کوں سمجھ نہیں آندی، غزل کیا شے ہے، گیت کیا شے ہے، ݙوہڑا کیا شے ہے، نظم کیا شے ہے، قطعہ کیا شے ہے، رباعی کیا شے ہے۔ بندہ اپݨے ذہن مطابق فٹ ہوندے۔ ولا چا تے استاد دو گھن ویندے، استاد اوندی جیڑھا نا کجھ جیڑھا نا او کر ݙیندے، اصلاح جیڑھا کر ݙیندے، بندہ پچھے کہیں مشاعرے چ پڑھ سڳدے، کہیں دوستیں کوں سݨوا سڳدے۔ پہلے تے جے پہلے پہلے جیڑھا بندہ لکھدے، اوں ویلے تے سݨواوݨ دے قابل ہی کائنی ہوندی۔ واہ واہ، ایویں ہے، ایویں ہے۔ اڑجل جئیں آکھوں یا جئیں بے ترتیبی ہوندی ہے، یا جیڑھا خیال آندے بندہ اوکوں لکھ ݙیندے۔ اچھا، تساں کیندا انتخاب کیتا ایز اے استاد؟ سئیں، میݙے استاد ہن ایں ویلے سرائیکستان دا میں ماݨ آکھاں، ڈی جی خان دا فخر آکھاں، وسیب دا مہاندرا شاعر ہن سئیں جمشید اقبال ناشاد صاحب۔ ماشاءاللہ، ٻہوں وݙے تعارف دے محتاج نہیں۔ ٻہوں وݙے شاعر ہن۔ پوری سرائیکی سݨݨ والے، سرائیکی پڑھݨ والے، سرائیکی لکھݨ والے لوگ انہیں کوں ڄاݨدن، انہیں دے ناں کولوں کوئی ساݙے پروگرام وچ وی دوستیں دے بعد وچ ہی فون آندن، پہلے وی آندن، ناشاد صاحب دا کلام سب سݨایا کرو۔ تہاݙیاں محبتاں سئیں، ایݙے وݙے استاد دے شاگرد وی۔ بالکل سئیں، میݙے استاد ہن سئیں، شکری استاد ہن، جنہاں دا، اللہ پاک انہاں کوں سکھی رکھے، انہاں دا سایہ ساݙے سر تے ٻہوں دیر تک قائم تے دائم رہ ونڄے۔ واہ واہ۔ اچھا، ساݙے ناظرین آہدن ساکوں جیڑھے ویلے تہاݙے کولوں مہمان ہووے، اگر شاعر ہووے تاں اوندی شاعری ڈھیر سݨائی کرو، اگر گلوکار ہووے تاں اوندے گیت ڳاوݨ ڈھیر سݨایا کرو۔ ساݙے ناظرین کوں تساں ایویں ترساؤ نہ ٻیٹھے، تساں پروگرام دے منڈھ اچ اڄ شروع پروگرام دے وچ کیڑھی شے سݨویندے ہو؟ میکوں آنجے آنجے ہک دوست فرمائش کیتی ہے، اوندی فرمائش ہے، او میں سݨانا، لیکن پہلے میں اپݨی ایندے اتے، اپݨی سوچ دے اتے ہک سݨویندا پیاں، چھوٹا جیہاں کلام کہ ارشاد سئیں، ارشاد۔ جݙاں دا نکھڑے بھائیوال زندگی دا۔ واہ۔ رہ نہیں ڳیا او حال زندگی دا۔ واہ واہ، واہ واہ۔ جݙاں دا نکھڑے بھائیوال زندگی دا، رہ نہیں ڳیا او حال زندگی دا۔ کیندی خاطر بے سود خرچی، روز کھاندے سوال زندگی دا۔ واہ واہ۔ ایویں سئیں ساں دوہڑا۔ میݙے دوست دی فرمائش ہے، عبدالرؤف دلاور صاحب دی، انہیں آنجے آنجے میکوں فون کیتے کہ اے میکوں لازمی سݨویسو کہ رب جوڑیاں ہن کیجھاں اکھیں۔ واہ۔ رب جوڑیاں ہن کیجھاں اکھیں۔ کیجھاں اکھیں۔ واہ۔ ہر کہیں دیاں ہن ٻیجھاں اکھیں۔ شالا فرحت کجھ نہ تھیوی، میں نی ݙٹھا ایجھاں اکھیں۔ واہ، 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 واہ۔ اچھا، فرحت صاحب۔ جی، جی۔ تے شاعری جتھاں کریندے ہو، شاعریں کوں ظاہر ہے مشاعریں تے وی ویندن، اپݨا کلام جیلے لکھدن۔ جی۔ ساݙے، میں وی جتھاں اڄ اے ٻولݨ سکھیا ٻیٹھاں یا اپݨے آپ کوں تھوڑا ٻہوں شاعر آہداں، میں وی اوہوں بزم دے وچوں آیاں، جیڑھی بزم دی تساں بنیاد رکھی ہئی۔ جی۔ اچھا، اے جیڑھی بزم دی تساں بنیاد رکھی ہئی، میں تاں درس و تدریس دے سلسلے وچ کافی دیر نال ایں بزم وچ شامل تھیا ہامی۔ جی، جی۔ تساں اے ݙسو، تساں ایں بزم دا ناں کیویں تجویز کیتا، کئیں کیتا، کݙاں رکھی ہئی، کتنے لوک ہاوے؟ بھائی جان، اے وی اعزاز آکھاں یا خوش قسمتی آکھاں یا اپݨی محرومی آکھاں، کھاڈ بزدار دے وچ سب توں پہلے پہلے شاعری کرݨ والا کھاڈ بزدار مشہور ہے۔ ویسے بزدار شمالی اوں شہر دا ناں ہے۔ ایں ویلے کھاڈ بزدار جیڑھی پاکستان کیا دنیا دے کہیں کونے وچ وی تعارف دی محتاج کائنی۔ اتھاں میں شاعری جیلے شروع کیتی، میکوں احساس تھیندا میں کلھا بندہ، میں کوشش کیتی جیڑھے شاعری لکھݨ والے لوک ہن، گم یا جنہیں کوں شوق ہا۔ جی، شوق وی ہا سݨݨ دا، ولا شاعری کرݨ دا شوق وی ہا۔ کجھ لوک ایجھے چھپے چھپائے ہن جیڑھے پتہ نہیں والے لوک شرماندے لوک۔ لوک سمجھدے کجھ ٻئی طرح ہن شاعری کوں۔ ہاں، شاعری کوں ٻئی طرح سمجھدے ہن بھئی یار، اے پتہ نہیں شاعر ہے، دیوانہ ہے، ڳالھا ہے۔ پیور عشق سمجھا ویندا دیہاتیں دے وچ۔ ہاں، ہاں۔ بس، بہرحال میں سارے دوستیں کوں کٹھا کیتا۔ واہ، ماشاءاللہ۔ بزم دا ناں رکھیا بزم ماݨ سرائیکی ادبی سنگت بزدار شمالی المعروف کھاڈ بزدار، جیندے وچ ٻہوں سارے دوست تہاݙے ممبر بݨے۔ ممبر بݨے۔ عارف ملغانی صاحب ساݙے جنرل سیکرٹری، جیڑھے کہیں تعارف دے محتاج نہیں۔ بالکل۔ میں اوں بزم دا صدر تے اوں بزم دے سرپرست اعلیٰ ماما لطیف گاݙی صاحب ہوݨی ہن۔ مرحوم۔ او اللہ کوں پیارے تھی ڳئے ہن۔ انہیں واسطے سارے دوستیں کوں اپیل کریساں، انہیں واسطے دعا منگسن، اللہ پاک انہیں دی آخرت اچھی فرماوے، اللہ انہیں دی قبر کوں منور فرماوے۔ حافظ غلام یاسین ساقی صاحب جناب ہوݨی وی شریک تھی ڳئے۔ بالکل، سارے دوست، ٻہوں سارے ٻئے ہر مہینے کٹھ ہوندا، جیندے وچ ٻہوں سارے دوست کٹھے تھیندے ہن۔ الحمدللہ، الحمدللہ، اساں اوں سلسلے کوں سن تقریباً 2004 کولوں گھن کے ایں ویلے تک سلسلے کوں چلائی پئے ہیں۔ چلدا پئے۔ ہر مہینے دی 5 تاریخ کوں کٹھ ہوندے ساݙے کولوں، دوست احباب آ ویندن، بہترین۔ اللہ سوہݨا کرم کرے، اے سلسلے سئیں چلدے رہ ویسن۔ جی۔ تے ولا تہاݙے نال مزید حال حوالی کریندے رہ ویسوں۔ ساݙے ناظرین کوں کہ ہݨ کیا سݨویندے ہو؟ میں ایویں ݙوہڑے سݨوینداں ݙو چار۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ ݙٹھا شہر شریکیں وچ تیکوں، ٻانہہ غیر دی نپ ہنج ٻٹ کیتے۔ واہ، واہ، واہ۔ ݙٹھا شہر شریکیں وچ تیکوں، ٻانہہ غیر دی نپ ہنج ٻٹ کیتے۔ ݙے جھوٹے پیار دے پینگھیں جاں، ڳیوں لاہیں کپ ہنج ٻٹ کیتے۔ ہائے ہائے، واہ واہ۔ ساکوں پاڳل ڄاݨ کے رول ݙتے، تیݙے ڈھول سݨپ ہنج ٻٹ کیتے۔ ساکوں فرحت رووݨی ریت بݨائی، کہیں ماری ڳپ ہنج ٻٹ کیتے۔ کہیں ماری ڳپ ہنج ٻٹ کیتے، واہ واہ۔ نال اگھال کے اکھ اپݨی، اساں دامن دھو دھو پنے سے۔ واہ۔ ہنج نال اگھال کے اکھ اپݨی، اساں دامن دھو دھو پنے سے۔ بے ترس کوں آوے ترس متاں، تہوں پیریں پو پو پنے سے۔ واہ۔ جڳ ٹھوکراں مارین کیا پچھدیں، ݙکھ سر تے ڈھو ڈھو پنے سے۔ ملیا سوکھیں فرحت نئیں ساکوں، تیکوں رب توں رو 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 پنے سے۔ واہ، واہ، واہ۔ ݙینہہ سارا گزرے پندے ہوئیں، اساں کالی رات کوں پندے۔ واہ، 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 واہ۔ ݙینہہ سارا گزرے پندے ہوئیں۔ پندے ہوئیں۔ اساں کالی رات کوں پندے رہے۔ سر سجدے سٹ اوندی ذات اڳوں، تیݙی ہکی جھات کوں پندے رہے۔ واہ، واہ۔ توڑے جیجھے موڑ آئے زندگی وچ، واہ۔ اساں ہر حالات وچ پندے رہے۔ واہ۔ پنے ہر کہیں فرحت سوکھ اپݨے، اساں تیݙی ذات کوں پندے رہے۔ واہ، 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 واہ۔ اچھا، فرحت صاحب، کلام تاں سݨدے ٻیٹھے ہیں، خوبصورت بند پیش کریندے پئے ہاوے۔ جی، جی۔ اچھا، کھاڈ بزدار تے ساݙی تحصیل تونسہ دے وچ ہک ٻہوں وݙے عظیم الشان مشاعرے دا ذکر آندے۔ بھئی، اتھاں ہک ٻہوں عظیم الشان محفل لڳدی ہے، پورے پاکستان دے وچوں شعراء کرام آندن۔ اچھا، اے سلسلے جاری ہن؟ بالکل جاری ہن سئیں۔ میں سن 94، 95 کولوں، 94، 95 کولوں اساں سلسلہ شروع کیتا۔ واہ۔ ایݙا وݙا مشاعرہ ہوندے، میں اوکوں اگر سرائیکستان دے وݙے مشاعرے دے وچوں آکھ ݙیواں تاں ہاں، بالکل ڳالھ۔ اوندے وچ کوئی ڳالھ وچ مبالغہ نہ ہوسی۔ ہاں، او بالکل۔ ٻہوں وݙا کٹھ ہوندے۔ ہزاریں دے مجمع ہوندن، ہزاراں ہا دانشور اتھاں آندن، ہزاراں ہا شعراء کرام آندن۔ واہ، واہ۔ بڑا بہترین ہے۔ واہ، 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 واہ۔ کوئی دھرتی چنڳا سلسلہ شروع کیتی پئے، مطلب ایݙا وݙا مشاعرہ ہک تحصیل سرائیکستان دا کوئی ایجھا شاعر کائنی جیڑھا کھل بزدار دا مشاعرہ نہ پڑھ ڳیا ہووے۔ بالکل، ایویں ہے سئیں۔ بڑا بہترین مشاعرہ ہوندے، نشاط صاحب دی زیر نگرانی دے وچ۔ واہ، واہ۔ میرے استاد ہن، سارے۔ پوری بزم دا تعاون نال ہوندے، مطلب ہے۔ سارے دا تعاون ہوندے۔ بالکل۔ میں کیا کر سڳداں؟ واہ، واہ۔ دوستاں دے تعاون دے نال، سڄݨاں دے تعاون دے نال ٻانہہ ٻیل تھیندن تاں ایݙا وݙا پروگرام تھیندے۔ بالکل ایویں سئیں، بالکل۔ اللہ تہاݙے اے پروگرام جاری و ساری رہون، خدا کرے۔ اچھا، اے ساݙے ناظرین کوں ݙسو تساں ساݙے، کیونکہ یوٹیوب چینل والے پروگرام دا ویلا تھوڑا ہوندے، اساں تہاݙے نال ڳالھیں وی کریندے ہوں تے نال کلام سݨدے ہوں۔ جی، جی۔ جیڑھا تساں ہک گیت لکھیا، ٻہوں سارے گیت ہن تہاݙے جیڑھے گلوکار گاندن، اچھے گیت ہن۔ جی۔ ہک گیت جیڑھا تقریباً ہر بندے دی زبان تے، عمرہ دراز ہووی عمرہ۔ بالکل۔ اے تساں کیویں خیال آیا لکھݨ دا یا کݙاں لکھیا؟ اے میرا ویر راز نیاز دی ڳالھ ہے، ایکوں میں پھلیساں او کائی کائنا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بہرحال، ایں گیت دی وجہ کولو وجہ شہرت بݨیا تہاݙی۔ ٻہوں وݙی شہرت ملی۔ بالکل ایویں ہے۔ ٻہوں وݙی شہرت ملی ہے۔ اتنی یعنی کہ لوکیں میری حوصلہ افزائی کیتی ہے۔ ڳاوݨ والے تے ٻہوں معیار تے لڳے ڳئے۔ بالکل۔ تے میکوں وی الحمدللہ اللہ پاک دی ذات دے پہچان بݨی تہاݙی، مطلب ہے۔ ہاں، ہاں۔ پہچان۔ بالکل۔ تے سب توں پہلے اوکوں جیڑھا نا میں وی تہاکوں ݙسی ونڄاں، اپݨے ناظرین کوں ݙسی ونڄاں، اللہ ݙتے راہی صاحب نے ڳایا۔ بالکل، بالکل۔ اللہ ݙتے راہی کیونکہ مقامی گلوکار، لوکل بندہ، اوندے کول سہولتاں میسر کائنا ہن۔ اوندے بعد ساݙے بھرا دوست امجد نواز خان کارلو صاحب نے ڳایا۔ جیڑھے ویلے امجد نواز کارلو صاحب نے ٹی پی کولوں ریکارڈنگ کروائی، اتنا ہی او یعنی کہ ٻہوں دور تک ڳیا، اتنا دور تک ڳیا۔ تے ولا ٻہوں دور کولوں دنیا ساکوں ملݨ آئی۔ ایویں ملݨ آئی کوئی جیویں کوئی کہیں وݙے بندے کوں ملݨ آندن۔ پر اللہ، اللہ کوئی نہیں، بس شاعر دا اے وݙا پن ہے سب توں، جیڑھا اے کلام لکھدن، عوام دے محظوظ کریندن، عوام کوں جو خوشی تھئی، جیڑھے دوست پروگرام ݙیہدے ہن یا جیڑھے تہاݙے گیت ڳاوݨ سݨدے ہن، اگر انہیں کوں خوشی تھئی تے اتھوں وݙی ٻیا کیا ڳالھ ہے؟ اے وݙا پن ہے سب توں۔ اے ولا میں گیت توں بعد میرا ولا گیت ہٹ تھیا، اپݨا مشتاق احمد خان چھینہ صاحب دی آواز وچ، کوئی یار منا ݙیوے، اوندے نوکر رہ ویسوں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ یا آس پڄا ݙیوے، اوندے نوکر رہ ویسوں۔ اے مشتاق چھینہ صاحب دی آواز وچ۔ جی ہاں۔ ٻہوں زیادہ چلیا۔ واہ۔ ایندے بعد اے سلسلے جاری ہن، مطلب گیت لکھیندے پن روز۔ رفیق خیالی صاحب میرا اکثر کلام پڑھدے رہ ویندن۔ جی ہاں۔ اللہ ݙتہ راہی صاحب۔ بالکل۔ ولا وسیب دے سارے گلوکار تقریباً۔ عامر بلوچ دی آواز وچ میرا ایک گانا ہے، بڑا ہٹ تھیا، بڑا مشہور تھیا کہ او نہ الاوے نہ الاوے، شالا خوش ودا شالا خوش ودا راہوے، واہ۔ انہاں دی آواز وچ۔ تے ہݨ اڄ کل او خیالی صاحب دا گیت وی دھماں مچائی ودے، یاریاں ولا نہیں لاوے۔ ہر محفل وچ سݨدے ہیں، بالکل اساں۔ واہ واہ، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ ساݙے ناظرین کوں ہݨ کوئی آزاد نظم اگر سݨا ݙیو ہا تاں۔ بالکل، بالکل۔ مشاعرے وچ پڑھدے ہو جیویں۔ لکھی ہوئی نظم میں بالکل تہاکوں سݨیندا پیاں۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ کہ اکھیں ݙسیندین پیار جی۔ واہ۔ ݙسݨا نہیں پوندا یار جی۔ واہ واہ، واہ واہ۔ اکھیں ݙسیندین پیار جی، ݙسݨا نہیں پوندا یار جی۔ اے چپ دی چادر پا کرائیں، دردیں کوں سینے لا کرائیں، یادیں دی تسبیح چا کرائیں، ایہو اکھیں دے آ کرائیں۔ واہ واہ، واہ واہ۔ ایہو اکھیں دے آ کرائیں، جیندا رہویں، وسدا رہویں، کجھ نہ تھیوی دلدار جی۔ اکھیں ݙسیندین پیار جی، ݙسݨا نہیں پوندا یار جی۔ اکھیں سݨیجاں ڳالھ ہن، سارا ݙسیجاں حال ہن، ہر وقت جو بھائیوال ہن، ہر حال میݙے نال ہن۔ واہ واہ۔ ہر حال میݙے نال ہن، تر تر تکن چودھار اے، ڳولن مٹھا منٹھار جی۔ اکھیں ݙسیندین پیار جی، ݙسݨا نہیں پوندا یار جی۔ چہرہ تاں پڑھ مجبور دا۔ واہ واہ۔ چہرہ تاں پڑھ مجبور دا۔ چہرہ تاں پڑھ مجبور دا، دردیں توں چکنا چور دا، بے جرم ایں منصور دا، کر ہاں نظارہ دور دا۔ واہ واہ۔ کر ہاں نظارہ دور دا۔ کر ہاں نظارہ دور دا، عرصے کنوں رلدا ودے، ہے وی تیݙا حبدار جی۔ واہ واہ۔ اکھیں ݙسیندین پیار جی، ݙسݨا نہیں پوندا یار جی۔ واہ واہ۔ ڳلیں دے وچ بھوندا ودے، ٻالیں وانگوں روندا ودے، کملیں وانگوں لوندا ودے، ہار ہن ہنجھوں پوندا ودے۔ واہ واہ۔ ہار ہن ہنجھوں پوندا ودے۔ توں کہیں کنوں پچھ تاں سہی۔ واہ۔ ایکوں ہے کیڑھی مار جی۔ واہ واہ۔ ݙسݨا نہیں پوندا یار جی، اکھیں ݙسیندین پیار جی۔ واہ واہ۔ پچھدا آویں اے ڳالھ توں۔ واہ۔ کہیں کوں نہ لاویں نال توں۔ پچھدا آویں اے ڳالھ توں، کہیں کوں نہ لاویں نال توں۔ تانگھاں ہنس کئی سال توں، فرحت دی بھالیں بھال توں۔ واہ۔ فرحت دی بھالیں بھال توں۔ ملݨ کیتے دل آکھیجے کر، نئیں دور کھڑ بزدار جی۔ ہاں، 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 واہ، واہ۔ اکھیں ݙسیندن پیار جی۔ ݙسݨا نی پوندا یار جی۔ واہ، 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 واہ۔ میں المنظور نیوز چینل دے فالوورز کوں یا ݙیکھݨ والے دوستیں کوں ہک دفعہ ولا ݙسیندا ڄلاں جو المنظور نیوز ایچ ڈی کوں تساں سبسکرائب کریسو، نال بیل آئیکن دے نشان کوں دبا ݙیسو تاکہ تہاکوں سارے آوݨ والے پروگرام ساݙے سب توں پہلے تے آسانی نال مل ونڄن۔ دوستو، شیئر وی ضرور کریسو پروگرام کوں۔ میں فرحت صاحب تہاکوں ایݙا سٹوڈیو آمد تے جتھاں تہاکوں میں ست بسم اللہ آہداں، welcome آہداں، سائیں۔ جی آیاں نوں آہداں۔ تساں ساݙی المنظور نیوز چینل دے خاص کر فن اور فنکار پروگرام دے بارے کیا آکھسو؟ بھائی جان، اساں المنظور دے ٻہوں ہی عرصے کولوں فین ہیں۔ واہ۔ چھوٹے ویلے دے، جی۔ اوں ویلے 2 روپے دے شاید جو ملے نا، اساں 2 روپے دا ونڄ کے المنظور اخبار گھندے ہاسے۔ واہ واہ۔ اوندے تے سرائیکی شاعری ہوندی ہے، علاقے دیاں خبراں ہوندیاں۔ اساں اوں ویلے دے فین ہیں، انہیں المنظور چینل نے بڑی سرائیکی لوگاں کوں جیڑھے بیک ورڈ لوگ ہن، جی۔ ایجھے علاقے رہندن جیڑھے کہیں علاقے ڄاݨ پہچاݨ دے وی نہیں، کہیں کوں سنڄاݨ دے وی نہیں۔ واہ۔ جے او انہیں کوں تساں ونڄ کے پروگرام انہیں دے کریندے۔ بالکل، اساں ایویں محنت کریندے پئے ہیں، ساری پوری ٹیم ورک ہے ساݙا۔ ملک منصور صاحب نال پوری ٹولی کوں انہاں دا شکر گزار ہیں۔ واہ واہ، اللہ انہاں دا بھلا کرے سئیں۔ بھلا میں ہک پیغام ہے میݙا دور دراز ٻیٹھے ہوئے سرائیکی لوگاں کولوں، جتھاں غیر ملک آباد ہن یا وطن تے آباد ہن، اتھاں ٻالیں کولوں ونڄ کے او اردو ٻلویندن۔ او ٻیاں ٻیاں، ٹھیک ہے، ہر دم اردو ٻلواؤ، انگلش ٻلواؤ، عربی ٻلواؤ، ہر زبان ٻلواؤ، لیکن اپݨی زبان نہیں بھلݨی۔ اپݨی زبان ݙاڈھی مٹھی ہے، ݙاڈھی مٹھی ہے۔ ایندی قدر انہاں لوگاں کول پچھو۔ واہ۔ سعودی عرب ونڄو، ٻنہیں ملکاں چ ونڄو، جتھاں کوئی ایویں سرائیکی ٻلیندا کھڑا ہوسی، نال سرائیکی گزردا پیا ہوسی، ایجھی ہٻلاسی، ایں نال چاہت نال اوکوں ونڄ ملسی، بھاویں سنڄاݨدا نہ ہوسی، سئیں ٻاہندے کتھاں ہے؟ واہ واہ، ماں ٻولی دے حوالے نال خوبصورت پیغام ݙتے وے۔ ایکوں لازماً یاد رکھݨے۔ ساݙے پروگرام دا ویلا ہوندے، تھوڑا سی مکیوے والے پاسے آندے پئے۔ ویندے ویندے ساݙے ناظرین کوں کوئی بند سݨا ݙیو آ۔ پھل چݨدے ہوئے ہتھ زخمی تھئے۔ واہ۔ اے بند میں اپݨے بھرا دوست سعودی عرب ہن بلال لغاری صاحب، انہیں دے نذر کریساں۔ ارشاد سئیں، ارشاد۔ پھل چݨدے ہوئے ہتھ زخمی تھئے، ہتھ پھل تے ݙیوں یا خار تے ݙیوں۔ واہ۔ ݙے آپ مسیحا زہر ڳئے، ہتھ زہر تے ݙیوں، بیمار تے ݙیوں۔ واہ۔ سر ڈھہہ پئے ہجر دی جنگ دے وچ، ہتھ سر تے ݙیوں، تلوار تے ݙیوں۔ واہ۔ ہے فرحت قاتل یار ساݙا، ہتھ یار تے ݙیوں، اغیار تے ݙیوں۔ واہ، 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 واہ۔ ساݙے المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار کوں سئیں ٹائم ݙتے وے، تہاݙیاں محبتاں ہن۔ میں ہک دفعہ اپݨے چینل دی طرفوں، اپݨی پوری ٹیم دی طرفوں تہاݙا شکریہ ادا کرنا۔ ٻہوں ٻہوں شکریہ سر۔ تہاݙیاں ڈھیر سارے محبتاں۔ تہاݙے سݙاوݨ دا ہی شکریہ، مہربانی سئیں۔ دوستو، المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دا ویلا توڑ کوں پڄ ڳئے۔ ٻئے ہک نویں پروگرام تے نویں فنکار دے نال ولا حاضر تھیسوں۔ اوں ویلے تئیں اپݨے میزبان اشفاق سر کوں اجازت ݙیسو۔ اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد۔